درود پاڪ تمام احباب پڙهو. جنهن به شيء جو خدا ٿو ارادو ڪري، جنهن به شيء جو خدا ٿو ارادو ڪري، ٿي پوي، ٿي پوي، ٿي پوي جيئن گهري، ٿي پوي، ٿي پوي، ٿي پوي جيئن گهري. جنهن به شيء جو خدا ٿو ارادو ڪري، جنهن به شيء جو خدا ٿو ارادو ڪري، جنهن به شيء جو خدا ٿو ارادو ڪري، سڄو هٿ بلند ڪري، ٿي پوي، ٿي پوي، ٿي پوي جيئن گهري، ٿي پوي، ٿي پوي، ٿي پوي جيئن گهري، ٿي پوي، ٿي پوي، ٿي پوي جيئن گهري. جنهن به شيء جو خدا ٿو ارادو ڪري، جنهن به شيء جو خدا ٿو ارادو ڪري، هيئن هٿ بلند ڪري، ٿي پوي، ٿي پوي، ٿي پوي جيئن گهري، ٿي پوي، ٿي پوي، ٿي پوي جيئن گهري، ٿي پوي، ٿي پوي، ٿي پوي جيئن گهري. ويا انڌا ٿي ڪفر جا لڙاڪو سڀئي. سبحان الله. انشاء الله اڳلي لائن توهان ٻڌندو، مون کي منٿ نه ڪرڻي پوندي انشاء الله. توهان جو انشاء الله ايمان تازو ٿيندو ۽ توهان خود سبحان الله چوندو انشاء الله. حيدري سهڻا، هن جو ٿورو واليم کولي ٿوري ڊلي وڌائيس، ٿوري گونج پيدا ڪريس. توجه. ويا انڌا ٿي ڪفر جا لڙاڪو سڀئي، ويا انڌا ٿي ڪفر جا لڙاڪو سڀئي، ويا انڌا ٿي ڪفر جا لڙاڪو سڀئي. جو محمد هئي آ مٽي مٺ ڀري، ويا انڌا ٿي ڪفر جا لڙاڪو سڀئي، ويا انڌا ٿي ڪفر جا لڙاڪو سڀئي. الائي ڪير هٿ بلند ڪندو. ويا انڌا ٿي ڪفر جا لڙاڪو سڀئي، جو محمد هئي آ مٽي مٺ ڀري، جو محمد هئي آ مٽي مٺ ڀري. جنهن به شيء جو خدا ٿو ارادو ڪري، ٿي پوي، ٿي پوي، ٿي پوي جيئن گهري، ٿي پوي، ٿي پوي، ٿي پوي جيئن گهري. او رب خليل رکيو باهه ۾ ٺار ۾. اي اسٽيج وارا به منهنجا پيارا علماء ڪرام، اگر سبحان الله چوندا ته منهنجي حوصله افزائي ٿيندي. سبحان الله. ماشاء الله. سنڌي ۾ هڪڙي ڳالهه توهان کي ٻڌايان. جوڳي صاحب اسٽيج تي تشريف فرمائن، سائين منهنجو مزاج اهو آهي ته مان اگر مجمعو ڳالهائيندو آهي ته مان پڙهي سگهندو آهيان. اوهان سمورن کي شايد اها خبر هوندي. ڊيرا اسماعيل خان جي اندر اسان جو هڪڙو نعت خوان نعت پڙهي پيو. بار بار چئي پيو سبحان الله سبحان الله، ڇو ته مجمعو ڏاڍو سست هو ۽ ننڊ پيل هيو. هيڏانهن هن کي چئي سبحان الله سبحان الله، ميزبان جو والد صاحب تبليغي ڀرسان ويٺو هجي ۽ ڏاڍو پيارو ماڻهو آهي، اسان جو پرين آهي ڏاڍو. هن چيو مولوي صاحب ڳالهه سڻ، 15,000 تيغ ڏين سبحان الله ولا اسان آکون نه سمجهو. کيسي مان 2000 ڪڍي ڏنائينس، چي هاڻي سبحان الله به پاڻ چئو. آکڻي سبحان الله يا هاڻي توهان الائي ڪهڙا آهيو، 2000 وارا الائي سبحان الله وارا. ائين نه هٿ بلند ڪري. ٿي پوي، ٿي پوي، ٿي پوي، هٿ بلند ڪري جيئن گهري، ٿي پوي، ٿي پوي، ٿي پوي جيئن گهري. رب خليل بهاري وئي جان دل پئي ٺري ٿي بهاري وئي جان دل پئي ٺري ٿي بهاري وئي جان دل پئي ٺري جنهن به شيءِ جو خدا ٿو ارادو ڪري جنهن به شيءِ جو خدا ٿو ارادو ڪري ٿي پوي ٿي پوي ٿي پوي جيئن گهري ٿي پوي ٿي پوي ٿي پوي جيئن گهري او سال سو بعد इंशाअल्लाह सुभाणे ते सुभान अल्लाह यादि रहंदी। सुभान अल्लाह। साल सौ साईं तवज्जो तवज्जो साल सौ बाद ॾिसां थो पहिरियाँ हथ मुंहिंजो बुलंद थिए थो या तव्हांजी पहिरियाँ सुभान अल्लाह अचे थी मिसरो ख़तमु थिए। ओ साल सौ बाद और बचियारो उज़ैर ओ साल सौ बाद रब जियारो उज़ैर साल सौ बाद रब जियारो उज़ैर मौत जी निंड रब उथारे करे मौत जी निंड रब उथारे करे। हाणे चओ थी पवे थी पवे थी पवे जीअं घुरे जंहिं बि शइ जो ख़ुदा थो इरादो करे जंहिं बि शइ जो ख़ुदा थो इरादो करे जंहिं बि शइ जो ख़ुदा थो इरादो करे। मां नई हम्द पूरे सिंध जे अंदरि पढ़ी आहे, मूंखे वॾी दाद मिली हिन मिसरे ते। पर सैदाबाद वारो मां तव्हांजा जज़्बा तव्हांजा ज़ौक़ हिन कैमरा में क़ैद थींदा मां ॾिसण चाहियां थो। ओ ॾींहुं 40 मछीअ पेट में। सुभान अल्लाह सुभान अल्लाह सुभान अल्लाह। हज़रत तुसां भी सुभान अल्लाह खे चओ त महिरबानी। सुभान अल्लाह। तवज्जो तवज्जो। ओ ॾींहुं 40 मछीअ पेट में ॾींहुं 40 मछीअ पेट में रब जो नाहे अमर पोइ जिस्म कीअं करे रब जो नाहे अमर पोइ जिस्म कीअं करे जंहिं बि शइ जो ख़ुदा थो इरादो करे थी पवे थी पवे थी पवे जीअं घुरे थी पवे थी पवे थी पवे जीअं घुरे थी पवे थी पवे थी पवे जीअं घुरे। ओ तोखे जावेदा दात हींअर बदिनी तोखे जावेदा दात हींअर बदिनी हमद नारे जलख खड़ कलम मस भरे हमदना हथ बुलंद करे हमदना रे जलख खड़ कलम मस भरे हमदना रे जलख खड़ कलम मस भरे जे बिशे जो खुदा थो इरादो करे थी पवे थी पवे थी पवे जीअं घुरे। माशाअल्लाह जिंदाबाद।